حضرة الروح سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قال ابن إسحاق لما كان اليوم السابع ذبح عنه جده عبد المطلب وقام بأمره كما يجب ودعا قريشا وأطعمهم وأكرمهم. فلما أكلوا قالوا يا عبد المطلب ما سميت ابنك؟ قال سميته محمدا. فقالوا قد رغبت عن أسماء آبائك؟ قال أردت أن يحمده من على الغبراء محمد سموا نبي الهدى وهو أحق الناس بالحمد. صلى عليك الله ما أشرقت شمس الله في ذلك السعد. فلما كان وقت ظهور أسراره وإشراق الكون بأنواره فبينما آمنة في بيتها وحيدة مستأنسة ببركاته وهي فريدة ولم تشعر إلا وقد أشرق في بيتها النور وعمها الفرح والسرور وأقبلت الملائكة والحور وحف حجرتها أنواع الطيور وهي تسمع لازدحامهم واحتفالهم بقدوم الحبيب همسا وكيف لا وسيد العالمين في بيتها أمسى. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم.
صل رب العالمين على سيد الكونين والسرج إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى السرج صل رب العالمين على سيد الكونين والسرج وجهك والله حجتنا يوم يأتي الناس بالحجج صل رب العالمين على سيد الكونين والسرج ومريلا أنت زائره قد أتاه الله بالفرج صل رب العالمين على سيد الكونين والسرج فزمن قد كنت بغيته وسما في أرفع درج صل رب العالمين على سيد الكونين والسرج باذلا في الحب محجته سامحا بالروح والمحج صل رب العالمين على سيد الكونين والسرج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج صل رب العالمين على سيد الكونين والسرج أنت منجينا من الحرق من لهيب النار واللجج صل رب العالمين على سيد الكونين والسرج ذنبنا ما حيل يمنعنا من ظروف الدمع والعجج صل رب العالمين على سيد الكونين والسرج حبكم في قلبنا محب من رعين الذنب والحرج صل رب العالمين على سيد الكونين والسرج صبكم والله لم يخيب لكمال الحسين والبهج صل رب العالمين على سيد الكونين والسرج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج صل رب العالمين على سيد الكونين والسرج وهو نجانا من البلوى طيبه في العالم الأرج صل رب العالمين على سيد الكونين والسرج ربي وارزقنا زيارته قبل قبض الروح والخرج صل رب العالمين على سيد الكونين والسرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين والسرج قال علي بن زيد رحمه الله تعالى كان إلى جانبي رجل ذمي وكنت في صغير به الأول أدعو الفقراء وأعمل مولدا للنبي صلى الله عليه وسلم فقال لي ذلك الذمي لم تفعل في هذا الشجر دون غيري فقلت فرحا بمولد رسول الله صلى الله عليه وسلم لأنه ولد في هذا الشجر فجعل يجزع بي فعز علي ذلك ووجدت من ذلك أمرا عظيما فلما نمت في تلك الليلة رأيت رسول الله صلى الله عليه وسلم في المنام فقال لي ما بك فأخبرته بخبري مع الذمي فقال لا تهزم فإنه يأتي إليك غدا وهو مؤمن قال فاستيقظت وقد تزاين وجدي وأنا أنتظر إن جاز
وعدي وسحب المدامي قد جرت على خدي وإذا بالباب يطرق والذمي يقول افتح فقد زال سوى قلبي إن كان الحبيب قد كان عندك فالبارحة قد كان عندي قال ففتحت له الباب فدخل وهو يقول لا إله إلا الله محمد رسول الله فقلت له ما شأنك قال رأيت الليلة رجلا حسن وجه طيب الرائحة عليم الخيبة أزج الخاجب حاجبين سقل الخدين وإذا تكلم فعليه البغام وإذا سمت فعليه الوقار علو المنطق إذا طلع تقول هذا البدر المنير وإذا مشى يغفوه منه المسك والعنبر ما أحسن وجهه وما طيب رائحته فأردت أن أقبل يديه قال أتقبل يدي وأنت على غير ديني فقلت من أنت الذي من الله علي بك قال أنا الذي أرسلت رحمة للعالمين أنا سيد الأولين والآخرين أنا محمد خاتم النبيين ورسول رب العالمين فقلت لا إله إلا الله محمد رسول الله ففتح يديه وعانقني ثم قال هذه الجنة وذاق القصر لك فقلت ما علامة ذلك قال أن تموت غدا قال صاحب الحكاية فبينما هو يحدثني وإذا بالباب يطرق وقائل يقول إن كنت أنت حظيت يوما باللقاء زال الجفا عنا وقد زال الشقاء فقلت له من هؤلاء قال زوجتي وبنتي قال فدخلتا وهما تقولان لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقال لهما كيف إيمانكما قالتا رأيناه كما رأيت رأي عين وإن كان وعدك بقصر فقد وعدنا بقصرين قال فمات الرجل في الوقت وفي الغد ماتت ابنته وفي اليوم الثالث ماتت زوجته رحمهم الله تعالى ورحمنا معهم الحمد لله الذي جعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم كلما ذكره ذاكرون وغفل عن ذكره الغافلون صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد أخي يا ربيع القلب شهر المولد كل الأنام بذكر مولد أحمد الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد جاءت لمولده الشريف بشائر وخوارق العادات ليلة مولدي الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد آياته والمعجزات كثيرة شهدت بصحتها عقول الحسد الله ولي نعم الولي صلوا على هذا
النبي محمد البدر شق بأمره والشمس إذ غربت له ردت بغير تردد الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد والوحش والأشجار كاستجدت له وعليه قد سلمنا بعد التشهد الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد ومن اليسير سقى وأطعم جيشه حتى اكتفوا ويسيره لم ينفد الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد وله الوسيلة والفضيلة والعلا ومقامه المحمود يوم الموعد الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد أوصافه ما ينتهي تعدادها فالمدح يقصر عن بلوغ المقصد الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد يا سيد السادات جئتك قاصدا أرجو حماك فلا تخيب مقصدي الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد قد حل بما قد علمت من الأذى والظلم والضعف الشديد فاسعديه الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد ما لي سوى حبي لديك وسيلة فامنن علي بفضل جودك سعدي الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد إني نزيلك والنزيل لديك يا خير الأنام بكل خير يعتدي الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد فعليك منا كل وقت دائما أزكى الصلاة مع السلام السرمدي الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد وعلى صحابتك الكرام جميعهم والتابعين لهم بخير فاجهدي الله ولي نعم الولي صلوا على هذا النبي محمد صلوا وسلموا على النبي اللهم صل وسلم وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه اللهم صل وسلم وبارك عليه الحمد لله അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മൗലിദും റസൂലുള്ളാഹിനെ വല്ലാതെ ഇഷ്ക് വെക്കാൻ സാധിക്കുക എന്നത് വലിയൊരു തൗഫീഖാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മരണം വരെ മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ അതിയായി സ്നേഹിച്ച് ഇഷ്ക് വെച്ചുകൊണ്ട് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ.
പല ആളുകളും ദുആ ചെയ്യിപ്പിച്ചവരുണ്ട്. എല്ലാവർക്കും വേണ്ടിയും എല്ലാ മജ്‌ലിസുകളിലും ദുആ ചെയ്യാറുണ്ട്. നമ്മളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്ന ഒരുപാട് വ്യക്തിത്വങ്ങൾ അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇന്ന് മൻഖൂസ് മൗലിദ് പൂർത്തിയായി. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മൻഖൂസ് മൗലിദിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ സ്നേഹിതന്മാരും സഹായിക്കുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു വലിയ ഖൈർ പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. വലിയ സന്തോഷവും സമാധാനവും അല്ലാഹു പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ജീവിതത്തിൽ വലിയ ഇസ്സത്ത് അല്ലാഹു പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ സ്ഥാപനത്തിൽ പഠിക്കുന്ന പല വിദ്യാർത്ഥികളും വിദ്യാർത്ഥിനികളും രോഗങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്ന ആളുകളുണ്ട്. അവരെ മാതാപിതാക്കൾ പല സങ്കടങ്ങളും പ്രശ്നങ്ങളും വിഷമങ്ങളും ഏൽപ്പിച്ച് പറഞ്ഞ ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും ബുദ്ധിമുട്ടും നീ ദൂരീകരിക്കണം റഹ്മാനെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ നമ്മളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്ന ഒരുപാട് വ്യക്തിത്വങ്ങൾ, നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാർ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഒരുപാട് ആളുകൾ, ഈ സ്ഥാപനത്തിൽ പഠിക്കുന്ന വിദ്യാർത്ഥിനികൾ, അവരെ മാതാപിതാക്കൾ, അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. എല്ലാ രീതിയിലും എന്തെങ്കിലും അസുഖങ്ങളോ ബുദ്ധിമുട്ടോ ഉണ്ടെങ്കിൽ റബ്ബേ നിമിഷം തന്നെ ആജിലായ ശിഫാ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കണം അല്ലാഹ്. എല്ലാ രീതിയിലും വലിയ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ അസുഖത്തിലും തീർത്തും നീ സുഖപ്രദമാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു നമ്മുടെ സ്ഥാപനത്തിൽ എല്ലാ മാസവും 313 രൂപ നൽകുന്ന ഒരുപാട് വ്യക്തിത്വങ്ങൾ, സ്ഥാപനത്തിലേക്ക് ഭക്ഷണം നേർച്ചയാക്കുന്ന ആളുകൾ, ഉസ്താദുമാരെയും ആലിമീങ്ങളെയും വിദ്യാർത്ഥികളെയും ഒരുപാട് ഇഷ്ടപ്പെടുന്ന ആളുകൾ, അല്ലാഹു അവർക്കെല്ലാം ജീവിതത്തിൽ വലിയ വിജയം നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. ശാരീരിക, മാനസിക, സാമ്പത്തിക അഭിവൃദ്ധി പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് യാചിക്കേണ്ട ഗതികേട് അല്ലാഹുവേ നീ അവർക്കും നമുക്കും നൽകല്ല അല്ലാഹ്. മരണം വരെ ഇസ്സത്തിലായി ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ തർബിയത്തിലായി ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. എല്ലാം നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. ഇഖ്ലാസുള്ള പ്രവർത്തനങ്ങളാക്കണം റഹ്മാനെ. നാഫിയ ഇൽമു സമ്പാദിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാർ, അല്ലാഹു വലിയ ആഫിയത്ത് കൊടുക്കണം റഹ്മാനെ. ആയുസ് കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ ഒരുപാട് ഞങ്ങളുമായി സ്നേഹിക്കുന്ന ഒരുപാട് ആളുകൾ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാർ, ഭാര്യ, ഭർത്താക്കന്മാർ, സന്താനങ്ങൾ, അല്ലാഹു എല്ലാവർക്കും വലിയ വിജയം കൊടുക്കണം റഹ്മാനെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. ഇവരെ തൊടുന്നതൊക്കെ നീ പൊന്നാക്കണം അല്ലാഹ്. നീ എല്ലാ രീതിയിലും വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മൗലാനാ മുഹമ്മദ് സ്വലാത്തൻ തുൻജീനാ ബിഹാ മിൻ ജമീഇൽ അഹ്വാലി വൽ ബലിയാത്ത് وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الآيات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم ووليك العظيم أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وأن نخل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع. أن تصرف عنا الطاعون والبلاء وتأسمنا من إنزال قهرك الوباء وتحجبنا بنورك من شر عدونا وشر الملعون من شر الطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من فزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكن الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله
آله وصحبه أجمعين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين وصلى الله تعالى وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بحقه صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم